منتصف الميدان، تعاود من حمزة جلاس، الخطا من دفاع الاولمبي الباجي، الكره خطيرة، فلوريان دانو، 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 يمر دانو، التحضير، ديارا، خطيرة وكره الهدف ام لا؟ فيها جول ام لا؟ فيها جول ام لا؟ فيها جول ام لا؟ نعم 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 نعم، يحتسب الهدف، 1-0 للترجي الرياضي التونسي. جاك ديارا بتسديدة قوية جدا، كرة تجاوزت الخط النهائي للمرمى. في تقدير المساعد الثاني مادي بسرور، هدف أول الترجي. هذا دانو عمل كبير، تحضير، شوف ديارا، استلام، ثم بوم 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 بوم، يضرب قوية جدا، الكرة داخل المرمى. بال1-0 يتقدم الترجي. جاك ديارا يسجل الهدف الأول للترجي الرياضي التونسي. الترجي أمام إمكانية تسجيل الهدف الثاني من هذه الوضعية، والكرة الثابتة من كوسيلة بوعالية، يا سلام يا سلام، روعة، ممتاز جدا، في غاية الجمال والروعة، في غاية الجمال والروعة. الله يا كوسيلة، الله يا بوعالية، كرة عالية على الجدار وعالية على شاهين السماوي، جيب الهدف الثاني للترجي الرياضي التونسي. يا سلام على هذا الهدف، جميل جدا وروعة من كوسيلة بوعالية، بدقة كبيرة جدا من الجزائري كوسيلة الكناري. نعم، من مكان بعيد يباغت الجميع، والحارس شاهين السماوي بيسرى في مرمى الباجية. يا لها من تسديدة، يا لها من كورة، يا لها من مخالفة. كوسيلة بوعالية ميلا إلى أشرف الجبري، والجبري لا يرحم في مثل هذه المنطقة. نعم، لا يرحم في مثل هذه المنطقة. أشرف الجبري، استلام وتسديدة عرضية تغالط الحارس شاهين السماوي. بالثلاث يضرب الترجي، بالثلاث، ثلاث طلقات مدفع في أيام رمضان في اليوم 11 هنا في تونس. نعم، يقول لنا إفطار شهي وصوم مقبول قبل آذان المغرب في تونس العاصمة. هدف ثالث بالضربة القاضية، رصاصة الرحمة تأتي من أشرف الجبري، الاستلام ثم تسديدة قوية أرضية، يعاين الأضرار شاهين السماوي. بالثلاث.